واه واه اڄ دل منهنجي توڏي کنيون اچئي ٿو قاصد. اڄ دل منهنجي توڏي کنيون اچئي ٿو قاصد منهنجو بت بي ساهه ڪيون اچئي ٿو قاصد. متان منهنجو توتي ئي لڳي الزام متان منهنجو توتي ئي لڳي الزام ماڻهو توکي ظالم چئي سڏين سرعام ڪپڙي ۾ دل ڍڪيون اچئي ٿو قاصد منهنجو بت بي ساهه ڪيون اچئي ٿو قاصد اڄ دل منهنجي توڏي کنيون اچئي ٿو قاصد سو بي داد اگر داد ڏي اهو داد نه گهرجي. هي راء ٻپڙ اسپورٽس جو جيڪو اسان جو ڊائريڪٽر آ واه واه ادا ٻڌائجانء واه واه ڪجانء ان کان پوء منهنجو ٻڌجانء وري. مڃان ٿو تنهنجون اکيون به سمنڊ آهن. مڃان ٿو تنهنجون اکيون به سمنڊ آهن، جڏهن چاهين ٿي مون کي ٻوڙين ٿي، جڏهن چاهين ٿي مون کي تارين ٿي. پر اهو ته ٻڌاء، جڏهن مان پاڻ تنهنجي اکين جي سمنڊ ۾ ٻڏي وڃڻ جي لاء اڳتي وڌان ٿو ته تون ڇو وصال صحرا بڻيو ٿي وڃين؟ واه واه هر روز رسڻ جي بهاني ۾، هر روز رسڻ جي بهاني ۾ اعتماد وڃائي ويهندي هوء. هر روز رسڻ جي بهاني ۾ اعتماد وڃائي ويهندي هوء. هڪ معمولي مسرت ماڻي ارشاد وڃائي ويندي هئي. واه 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 تون پرچ مان ٺهڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون پرچ مان ٺهڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون گڏ رهه رهڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون گڏ هل هلڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون پيار ڏي وٺڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون هٿ ڏي هلڻ کان انڪار ڪيان ته ڏوهي. تون سور ڏي سهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون حڪم ڪر روئڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون هيٺ چئو ويهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون پير ڏي چمڻ کان انڪار ڪيان ته ڏوهي. ڇو ته محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي. محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي ۽ هيئن پيارا پيار ڪبو ئي ڪونهي. اک ڏسي پر دل ملي نه. اک ڏسي پر دل ملي نه ائين ديدار ڪبو ئي ڪونهي. اک ڏسي دل ملي ئي نه. ۽ منهنجي سائينء کي سمجهايو، منهنجي سائينء کي سمجهايو، سرس سينگار ڪبو ئي ڪونهي. منهنجي سائينء کي سمجهايو، سرس سينگار ڪبو ئي ڪونهي. ۽ هي ارشاد ڳنڍيل آ ان سان. جنهن کي ڌار ڪبو ئي ڪونهي. اسان جڏهن به شاعري پڙهندا آهيون ائين ڌماڪا ٿيندا اٿو. ڌماڪا ٿيندا آهن. محبوب سان اقرار و انڪار تي ڳالهه ٿي ته ان سان ئي استاد بخاري جو هڪڙو مليل جليل چوسٽو آهي. اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو ۽ محبوب سان انڪار اهو ڪيئن ٿيندو. استاد بخاري کي کڻي دفن به ڪريو ڌرتيء کان مگر ڌار. واه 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 توکان ڌار ٿيان گنهگار ٿيان. معنيٰ بس چپ ڪري ويهو. ها سائين سائين سائين. توکان ڌار ٿيان گنهگار ٿيان تون ته ٻار ٿين مان به ٻار ٿيان. واه واه واه. هي هي دل جي ڳالهه آهي دل جي ڳالهه آهي جيڪا اڄ زبان تي آئي آهي. اعتبار ڪرين مان تنهنجو آن. اعتبار ڪرين مان تنهنجو آن جي پيار ڪرين مان تنهنجو آن. مان توڏي اچان تون منهنجي لئه سينگار ڪرين مان تنهنجو آن. تري ڀڳل ڪينگري ٺلها ڦيرا ڏي، نه آڻي نه ني، تڏهن به سلاڙي سڄي. واه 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 سو وري وسندو واء وري وسندا مينهن. سڄڻ ملندا سڄڻي نوان ٿيندا ڏينهن وڇوڙي جا ڏينهن رهي رهندا ڪيترو. سو هاڻي ان تي سڀني جي موڪلاڻي سان.